الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. إذن أعزائي التلاميذ، مرحبا بكم في حلقة جديدة من حلقات افهم دروسك. إذن اليوم غنتطرقوا إلى مفهوم جملة الفرنسي لا فراز. سي كوا اون فراز؟ علي سويفي افيك موا. دونك اون فوا فوار دو غروب دو مو ici. سويفي افيك موا. دونك لو غروب دو مو A او جو ballon le garçon. On joue ballon le garçon. Deuxième groupe de mots, B. Le garçon joue au ballon. Le garçon joue au ballon. Donc d'après vous, deux groupes de mots, quel est le groupe de mots qui est logique? Il n'y a pas de logique. Donc O, B. جو يلعب كرة الولد. دونك كدير هاد الجملة باردون المجموعة الأولى بالكلمات. دوزيام عندنا لو غارسون، كتعرف شنو لو غارسون؟ يعني الولد جو يلعب او بالون كرة. إذا كنظن كيبان ليكم بأن المجموعة الثانية هي اللي قريبة للمنطق واللي فهمنا منها شي حاجة. داكوغ؟ دونك إيسي سي لا دوزيام، لو دوزيام غوكومو كي كونستيتي une phrase. Donc elle doit la phrase. Là je vais dire c'est une phrase parce que c'est un gros une suite de mots. Yani tatabou' ديال واحد الكلمات اللي عندها امان معنى فهمنا ان عطاتنا واحد الخبر جديد اون انفورماسيون. La phrase déclare كتعطينا بلي لو غارسون واحد الولد كيلعب الكره. لو غارسون جو او بالون. Alors que de le premier groupe de mots مجموعه الكلمات الاولى ما فيهاش une suite de mots متابعين مي ما فهمنا والو. عندنا او جو الفيرب يعني كيلعبوا الكره يعني ما مفهوماش ما بيناش هنايا ما عندناش واحد لا لوجيك واحد المنطق. دونك اذا من الاساسيات لا فراز، لا فراز هي انها كتعطينا واحد السونس، كتعطينا واحد المعلومه، واحد المعلومه جديده نعرفها. و غوغاردي بيان سا كومونس توجور بار اون ماجيسكول فوالا اي سا سي تيرمين بار ان بوين. دونك روتوني لا فراز est une suite de mots qui a un sens. Maintenant, voit le sens. Qui commence par une majuscule et se termine par un point. Donc, à d'avoir d'astéliom, nous allons faire la phrase.